ها. اسلام عليڪم مان آهيان مير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو Mir H D T V Mir H D T V کي لائيڪ ڪيو سبسڪرائب ڪيو شيئر ڪيو ۽ مزيدار ملاکڙا ڏسڻ لاء بيل آئيڪن کي ضرور ڪلڪ ڪجو توهان کي ميلو ڏيکاريندس سيد ٻانهو شاهه حيدرآباد ۽ نارا جيل هلو ته هلو ملاکڙي جي طرف. مير حسن سولنگي تيزڙ جي چئني جا پهلوان خير دين چانڊيي صاحب پهلوان گلدستو ۽ پهلوان شفيع الله اعواڻ. واه پهلوان واه. واه سيد گلاب شاهه واه. پهلوان راز تڳڙ 500 رپيا فقير کي وٺي هڪ مٿو ڪير وڙهي ته راز تڳڙ کي فقير 500 رپيا ٿو ڏي. مڱڻو ڪير واه پهلوان واه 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 پهلوان هڙ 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 هڙ. بخاري رحمت الله عليه جو نارا جيل حيدرآباد جي ڀرسان تمام وڏو مقابلو ملاکڙي جو پيو هلي جنهن ۾ اسان جا معتبر دوست قربان علي نوڙو صاحب ويٺو آهي ملاکڙي ۾. هي دوست اسان جو ڪراچيء کان پهچندو آهي مير حسن سولنگي يوٽيوب تي باقاعدي رڪارڊنگ هلندي آهي سنڌي ملاکڙي جي حوالي سان شوقينو وري يوٽيوب ڏسو اتي ڏسو وڃي مير حسن سولنگي توهان کي يادگيريون ڏيکاريندو واپس رپيٽ ملاکڙا جيڪي به ڏينهن گذري ويا آهن يادگار ملاکڙا اهو رڪارڊ ڪري پيو مير حسن سولنگي پهلوان قربان ڏکڻ ۽ سڪندر چانڊيو پهلوان راحب ٽڳڙ فقير ۽ الله رکيو. سائين جمعدار علي محمد چانڊيي صاحب کي ڀليڪار. ادا راوت چانڊيي جو بل آ خير دين جو 100 روپيا. راوت چانڊيي جو بل آ خير دين جو 100 روپيا. فقير ويچارو ننگر ڪرائي خدا جو قسم ڪڪڙن زمانيون سبيلون سيرا ها فقير جون سبيلون ننگر فقير ڀاڙا خرچ واه چاچا فقير کي شابس آ شابس آ چاچي نواز علي کي. ڏسو هي پهلا راهه ٽوي جلو دودو اسان جو پرين پيارو ڀاء آهي. ها سائين مير هزار خان وارن جو مائٽ آ. واه ري واه واه ري واه واه ري چانڊيا واه او چانڊيا. هن ۾ ٿوري مشڪل به هي ايسي نهين ڪي پيڇي تمهارا ڪام اتر جائي هوشيار هونا ڀائي سڃا به هوشيار هونا لڙ پڙو لڙ پڙو ها ڀائي ها پنجابي هو پنجابي ڪيا ٺيڪيدار راهب جاڙو جو سائين جو بل ٿيو 100 روپيا واه ري واه واه ٺيڪيدار واه الله سائين ٺيڪيدار تون سدائين آباد رک منهنجا مولا هي ٺيڪيدار سدائين آباد رک مزورن جي پار ڪڍ واه ري راهب چانڊيا واه 100 روپيا بل رکيو آهي سائين جو. واه گل حسن خاصخيلي پر پيارو پهلوان ٿيو اٿو ببلو خاصخيلي واه ري ببلو واه تين محمد جو شاگرد آ ڪوريجي جو واه ري ڪوريجا واه هتي ماهو ڪوريجي جي. ها ابو حسن ها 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 هو پنجابي هو پنجابي هو پنجابي. قربان ڏکڻ ۽ سڪندر چانڊيڙا فقير کي رومي جي پيڙا. چاندي جو بل آهي خير محمد تي به 100 روپيا ٺيڪيدار جي مهربانيون 100 روپيا مون کي به انعام ۽ 100 روپيا سائين گلاب شاهه تي به انعام 100 روپيا خير محمد چانڊيي تي به انعام ٺيڪيدار راوت. واه سهڻا سيد گلاب شاهه واه واه سيد گلاب شاهه واه سخت مقابلا واه چانڊيا واه واه چانڊيا واه واه ڙي چانڊيا پٽ واه. پهلوان رند ۽ پهلوان کوسو جنهن تي بل آهي 300 رپيا، محمد عرس پنهور 100 رپيا، غلام مرتضيٰ جا غلام سرور جا 200. هاڻي سميع الله مامو بروهي آيا آيا مامو بروهي آيا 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 مامو بروهي آيا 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 مامو بروهي آيا هي سڌو ديکائڻ سان جتوئي صاحب اسان جو پيارو دوست جا مامو بروهي بروهي معتبر آهن ها بروهي خانداني آهن تڏي جا تونگر جمعدار به آهي زميندار به آهي مامو بروهي واه پهلوان واه واري کوسا واه واري کوسا واه واه پهلوان واه. يوٽيوب تي اهي ملاکڙا براه راست وري ڪاسٽ ٿيندا توهان جا سنڌي ملاکڙا لکندو ته توهان کي يوٽيوب تي اچي ويندا ملاکڙا. اتي سائين ڏانو شاهه سرخ بخاري جو ميلو لکندو ته هي ملاکڙو توهان کي وري اتي ڏسڻ ۾ ايندو. واه فقير واه فقير مولا آباد هجي. خدا ڪندو پنجتن پاڪ ڪندو 12 ام 12 14 انعام ڪندو ڏکيو ڏينهن نه ڏسندو. ها تنهنجي طرفان ڪا به اسان کي تڪليف ناهي. هي دعوتون ڏئي فقير گهرائي راڳ ته ڳڻ هيڏا سڪندر چانڊيو قربان رکڻ ۽ توڏي پهلوان آيا آهن خدا جو قسم تنهنجي محبت جي ڪري ها راڳ ته ڳڻ لاڙڪاڻي جو ميلا بگڙيو سڪندر چانڊيو ها هي سنگت آ محبت آ. ڪهاڻي اچي ٿو ته آئون گهر وٺي هلان آئون به نه توسان گڏ ويٺو آهيان. ادا پاڻي گهرايو. واه پهلوان کوسا واه. واه پهلوان واه واري واه قربان انند واه. بلاء فائنل ۾ 1000 رپيا وڪيل جي لاء بلاء 1000 رپيا اچو ٽي جوڙي جا 500 رپيا. مهرباني ڪري مشڪل نه ڪريو مهرباني ڪري مهرباني ڪري مشڪل نه ڪريو. بابا پويون تاريخ ڪونهي نه وچ مهيني جو ٿو ويهي نه ڪر. قربان سيد 1200 بل سيد هاڻي فائنل ۾ اچي سائين بختار علي شاهه.